مان هن گهر ۾ نه رهندم، منهنجي ڪا به عزت ناهي. خسيس موبائل چوان ٿو نه اها به نٿا وٺي ڏين. هرگز گهر ۾ نه رهندم، هن گهر ۾ رهڻو ئي ناهي. ادا هتي ٿورو بيهه، ڇا مسئلو آ ڀائو؟ ٿورو بيهه ته. ڇا ته بيهان، منهنجي گهر ۾ ڪا عزت ناهي. اهڙي ڪهڙي ڳالهه جي ڪري پريشان آ تون؟ ادا هاڻي مان کي نه جهل، مان هن گهر ۾ هرگز نه رهندم. آخر توسان ڪهڙو ظلم ٿيو آ جو تون گهر ڇڏيون ٿو وڃين؟ ماء پيء چون ٿا اهو ڪاوڙجي گهر ڇڏيون ٿو وڃي، ان کي ٿورو جهليو. آخر توکي ڪهڙو ڏک پهتو آ جيڪو ماء پيء کي ناراض ڪيون ٿو وڃين؟ ادا ابو امان منهنجي ڪا خواهش پوري نٿا ڪرن، مون کي ڪا موبائل به نٿا وٺي ڏين. منهنجي دوستن کي لکين روپين جي موبائل آهن، صرف مون کي 5000 جي موبائل نٿا وٺي ڏين. تون شرم ڪر، توکي شرم اچڻ گهرجي، موبائل جي ڪري ابي ۽ امان کي ڏک ٿو ڏين. جنهن امان توکي پنهنجي 10 مهينا پيٽ ۾ رکيو، پنهنجا آرام ڦٽائي توکي آرام ڪرايائين. تون ان ڏينهن کي ته ياد ڪر، پنهنجي جيجل امڙ جي ڪپڙن تي پيشاب ڪندو هئين. ۽ پائخانو ڪندو هئين، هوء تنهنجو برداشت ڪندي هئي. جنهن بابا سائين توکي سدائين خوشيون ڏنيون ۽ تعليم به ڏني. غريب هيو پر ڏکيو سکيو به ڪمائي توکي کارايائين. توکي ڪڏهن به ڪا تڪليف نه ڏنائين، پاڻ کي تڪليف ڏنائين ۽ ڪڏهن به توکي ڪنهن جي در تي نه موڪليائين. ادا، ماء پيء ته اولاد کي پنهنجي کي کارائيندو پياريندو آهي پر ان سان گڏ خواهش به پوري ٿئي نه. جڏهن تنهنجي اولاد ٿيندي، توسان ائين ڪندي، پوء توکي احساس ٿيندو. ائين توکي ڪڏهن به پنهنجي ماء پيء جي درد جو احساس نه ٿيندو. ڇو جو بي ادب انسان کان الله سائين راهه کسي وٺندو آهي. تون بيوقوف انسان اهو نه ٿو سوچين ته تنهنجو بابا سائين تنهنجي خواهش پوري ڪرڻ لاء قرض کڻي. سڀاڻي تنهنجي پيء کي قرضائي وٺي گريبان مان وٺي. هو برداشت صدمو نه ڪري، انهيء صدمي کان پوء اهو مري وڃي. پوء ته توکي الله پاڪ به معاف نه ڪندو ۽ دنيا وارا به توکي برو ۽ خراب سمجهندا. يار مان ڇا ڪيان، تون ته صحيح ٿو چوين، منهنجا دوست مون تي ٽوڪون ٿا ڪرن، چون ٿا 5000 جي تون موبائل نٿو وٺي سگهين. هو چون ٿا هن غريبن جي ڪا ضرورت ناهي پوري ٿيوندي. ڏس دنيا ۾ شيطان شيطان ناهي ڪندو، انسان به ڪندا آهن. چئي ٿو انهن جا ماء پيء حرام جي ڪمائي ۾ انهن جا شوق پورا ڪرن ٿا. تنهنجو پيء ته مسڪين آهي، تنهنجا شوق ڪيئن پورا ڪري؟ حلال ڪمائڻ وارن جا ڪڏهن به شوق ناهن پورا ٿيندا. بس يار مون کي وڃڻ ڏي بس پنهنجا شوق مان پاڻ پورا ڪندم. مان پنهنجو ڪمائيندم ان تي ئي پابندي آهي. ڇا تون ماء پيء کان ڪاوڙجين ته ان ۾ ڪامياب ٿيندين؟ وڃ ماء پيء کان پيرن تي هٿ رکي انهن کان دعا گهرائي پوء وڃ. ان ۾ تون ڪامياب به ٿيندين ۽ الله به تنهنجي مٿان خوش ٿيندو. جيڪڏهن ائين ابي ۽ امان کي ناراض ڪري وئين، ڪنهن نه ڪنهن حادثي جو شڪار ٿيندين. تنهنجي زندگي ته ڇا ٻنهي جهانن ۾ برباد ٿي ويندي. مون کي ته ڪا به ڳالهه سمجهه ۾ نٿي اچي، ڪيان ته ڪيان ڇا؟ ايترو سمجهايومانء، توکي ته به ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي، لڳي ٿو تون پاڳل ٿي ويو آهين. تنهنجو دماغ خراب ٿي ويو آهي. اسان جي پياري نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، اگر مان نماز ۾ هجان ها ته مون کي پنهنجي امڙ سڏي ها ته مان نماز ڇڏي پنهنجي امڙ کي لبيڪ چوان ها. اگر ماء پيء جو ڇان پڇڻو اٿي ته مديني واري سردار کان پڇ ۽ اويس قرني کان پڇ. ماء پيء بي فرمان ڪڏهن به عزت نه لهندو جيترو به ڏينگ نمازي ڇو نه هجي. ادا پوء مان گهر موٽي وڃان منهنجي لاء بهتر آهي. ها يار ان ۾ ئي تنهنجي بهتر آئي آ پر افسوس ٿو ٿئي. ماء پيء پنهنجي اولاد لاء ڪيترو ڪري ٿي پر اها اولاد ماء پيء کي نانگ ٿي ڏنگي ٿي. يار ٿوري ٿوري ڳالهين تي ابي ۽ امان کي ناراض نه ڪيو. ها ادا اسان بلڪل قصوروار آهيون. ٿوري ٿوري تي ڳالهه تي ابي امان کي ناراض ٿا ڪيون. ها ادا مان هاڻي وڃان ٿو ابي امان جي پرچي انهن جي پيرين پوان ٿو. انهن کان دعائون وٺندم، اهڙو ڪم نه ڪندم. ها هاڻي ئي وڃ، پنهنجي پيء ماء کي ناراض نه ڪر. ادا مان هاڻي ئي وڃان ٿو ابي امان کي پرچائڻ. ها ها جلدي وڃ، ان ڪم ۾ دير نه ڪر. بس ادا هاڻي مان هلان ٿو. السلام عليڪم پيارا دوستو اسان جي يوٽيوب چينل جو نالو آهي بابل شيرامپوري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو ۽ فالو ڪيو ان کان بهترين اصلاحي ويڊيا توهان تائين پهچائينداسين ۽ اسان جي يوٽيوب چينل کي ضرور سبسڪرائب ڪندا توهان جي مهرباني.